устоди بله. азиз дар бораи ҳаме як ҳадис куллу бидъатин залолат ва куллу залолатин финнор. ҳамин ҳадис саҳеҳ ҳаст устод? بله، به هر حال عباره آخرینش کمتر یعنی اختلاف هست ولی معناش درست است. устоди азиз дар масъалаи ҳамин бидъат шумо вай кардем, гап задем ки мисол навовариҳое ки дар дин мешавад ҳамиҳо бидъат ҳастанд. баъзе ҳолатҳое мешавад ки мо ҳамин навовариҳоро мебинем ба хотири Аллоҳ, аз тарси Аллоҳ ки дар ҳамун гурӯҳи гумроҳон набошем ва дар оташ ҷаҳаннам набошем, мо аз ҳаминҳо парҳез мекунем. ҳамун инсонҳое ки ҳамин бидъатҳоро анҷом медиҳанд, мегӯянд ки Расулаллоҳ саллаллоҳу алайҳи васалам дар бораи бидъат шарҳ надодааст ки ин навоварӣ мешавад, балки ин тарҷумааш бидъат навоварӣ мешавад. маънеи истилоҳи динии инро Расулаллоҳ шарҳ надодааст. хуб мешид ки ҳамеро вай мекардем. بدعت در لغت عرب یک کاری که سابقه ندارد. الله تعالی میگوید که بدیع السماوات والارض. الله تعالی ذاتی است که آسمان ها و زمین ها را بدون مثال سابق آفرید. مثلا آدمی که تلفن برآورد یا مثلا من سامسونگ یا آیفون ساخت، اینا بدیع نیستند. اونو از دیگر کس دیدند و نامش تغییر دادن، مدلش تغییر دادن، شکلش تغییر دادن، فونکسیونش تغییر دادن و برآوردن. اولین شخصی که ماشین اختراع کرد و برآورد مثلا وی بدیع حساب میشد. الله تعالی بدیع السماوات والارض. الله تعالی بدیع آسمان ها و زمین ها بدون مثال سابق آفرید. یگان کس مثل آسمان یا مثل زمین آفریده نبود که الله تعالی از وی دیده همون به مانند کر ساختگی باشد. الله پاک است، مثال سابقه ندارد. بدیع یعنی از همین کلمه هست. بله، پیامبر صلی الله علیه و سلم بدعت فهمانیدن و در حدیث بخاری گفتند که من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد. کسی که در دین ما چیزی که در دین ما نیست پیدا کند او به خودش رد است. و در روایت مسلم گفتند که من عمل عملا لیس علیه امرنا فهو رد. کسی که عملی رو اجرا کند، این آدم پیدا نکرده است لیکن اجرا میکند. این پیدا نکرد، پیدا کردگی ها 1000 سال پیش پیدا کردن. این آدم فقط اجرا کرده است، من پیدا نکردم میگد مثلا. لیکن برای این هم حدیث است که من عمل عملا، کسی که عملی رو اجرا کند که اون عمل در شریعت ما نیست او به خودش رد است. یعنی ما وقتی که عملهای عبادت، عملهای ثواب رو اجرا میکنیم باید دلیل داشته باشیم که الله یا پیامبر صلی الله علیه و سلم به همین عبادت ما رو امر کرده باشه. مثلا ما روزه می‌داریم از دمیدن صبح تا غروب آفتاب و این ثواب می‌دانیم. برای چی؟ برای اینکه الله تعالی در قرآن ما رو صراحتاً در سوره بقره گفت که روزه برای شما فرض شد، چخیلی که به پیشینیان فرض بود تا اینکه شما به تقوا شوید. و پیامبر صلی الله علیه و سلم روزه داشتن، امری به روزه داری کردند. کسی روزه رو شکست او را جریمه بستند، جنایت حساب کردند. یا زکات دهید گفتند. الله تعالی در بسیار آیات های قرآن فراوان ما را امری به زکات دادن امر کرد. هر تراویح میخوانیم برای آنکه پیامبر صلی الله علیه و سلم نماز شب میخواندند، علل خصوص در رمضان و در غیر رمضان هم، حتی در سفر هم نماز شب ترک نمیکردند و این چنین وعده دادند که کسی اگر شبهای رمضان نماز خواند گناهایش بخشیده میشد. کسی همراه امامش نماز خواند تا برگشتن امام برای او نماز کامل نوشته میشه. ترغیب کردن. دلیل داریم. فهمیدید؟ هر یک عملی که اجرا میکنید، ثواب گفته اجرا میکنید، باید دلیل داشته باشید، شریعت امر کرده باشد. از پیش خودتان عبادتی نو پیدا نمیکنید. فهمو؟